خىتاي شەرقىي تۈركىستاندا مىليونلىغان خەلقنى جازا لاگېرىغا، تۈرمىلەرگە قاماش بىلەن بىرگە، ئۇلارنىڭ پەرزەنتلىرىنى يەسلىنامىدىكى بالىلار لاگېرىغا يىغىپ، ئاسسىمىلياتسىيە قىلىپ كەلگەن ئىدى. خىتاي تەشۋىقات ئورگانلىرىنىڭ خەۋىرى ئاتالمىش بالىلارنى ھاۋالىلىك بېقىش ئورۇنلىرىنىڭ زور دەرىجىدە كۆپىيىۋاتقانلىقىنى كۆرسىتىپ بەردى. شەرقىي تۈركىستاندىكى خىتاي تەشۋىقات ئورگىنى تەڭرىتاغ تورىنىڭ خەۋىرىدىن مەلۇم بولۇشىچە، 2023-يىلنىڭ ئاخىرىغىچە پۈتۈن شەرقىي تۈركىستاندا رويخەتكە ئېلىنغان ئاتالمىش بالىلارنى ھاۋالىلىك بېقىش مۇلازىمەت ئاپپاراتى جەمئىي 1249غا، ئەنگە ئېلىنىپ باشقۇرۇلغىنى 690گە يەتكەن. نەتىجىدە، ھەر 1000 نوپۇسقا بالىلارنىڭ ھاۋالىلىك بېقىش مۇلازىمەت ئورنى 2,5كە توغرا كەلگەن. خىتاي ھۆكۈمىتى 2020-يىلدىن 2023-يىلغىچە شەرقىي تۈركىستاندا جەمئىي 143 مىليون 910 مىڭ يۈەن سەرپ قىلىپ، بالىلارنى ھاۋالىلىك بېقىش مۇلازىمەت تۈرىدىن 84نى قۇرۇپ، مۇلازىمەت ئاپپاراتلىرى قارمىقىدىكى بالىلارنى ھاۋالىلىك بېقىش مۇلازىمەت تۈرىدىن 11100نى يېڭىدىن كۆپەيتكەن. يېقىنقى بىر ئىككى يىلدىن بۇيان، ئامېرىكا، ئاۋسترالىيە ۋە ياۋروپادىكى ئۇيغۇرلار ئارىسىدا ئۆزبېكىستاننى زىيارەت قىلىش قىزغىنلىقىنىڭ خېلىلا ئەۋج ئالغانلىقى، بۇ يىل ياز مەزگىلىدە يەنە بىر قىسىم ئۇيغۇرلارنىڭ تاشكەنتتە زىيارەتتە بولۇشنى پىلانلىغانلىقى مەلۇم بولماقتا. ئۆز ۋەتىنىنى زىيارەت قىلىش ئىمكانىيەتلىرى بولمىغان غەربتىكى ئۇيغۇرلارنىڭ تىل، مەدەنىيەت ۋە تۇرمۇش مۇھىتى ئۆزلىرىگە يېقىن بولغان ئۆزبېكلەرنىڭ يۇرتىدا ساياھەتتە بولۇشىنى خالىشى نورمال ھادىسە بولسىمۇ، ئەمما بۇنىڭ خەتىرىگە سەل قاراشقا بولمايدىكەن. نوۋاستان تورىنىڭ بۇ ھەقتىكى مەلۇماتلىرىغا ئاساسلانغاندا، خىتاينىڭ ئۇيغۇرلارغا تاقابىل تۇرۇش ئۈچۈن قۇرۇلغان ئوتتۇرا ئاسىيادىكى ئەڭ چوڭ تېررورىزمغا قارشى تۇرۇش ئىشخانىسى دەل تاشكەنتكە جايلاشقان. تاشكەنت غەرب ئەللىرىدىكى ئۇيغۇرلار ئۈچۈن، بولۇپمۇ ئۇيغۇر سىياسىي پائالىيەتلىرى ئۈچۈن يەنىلا بىخەتەرلىك جاي ھېسابلانمايدىكەن. ئىستانبۇل سىلىۋىرى رايونىنىڭ شەھەر باشلىقى ۋولقان يىلماز 27-فېۋرال سىلىۋىرى رايونىنىڭ سېلىمپاشا مەھەللىسىدىكى ئۇيغۇر ئىلىم-پەن مائارىپ فوندى جەمئىيىتىدە ئۇيغۇرلار بىلەن كۆرۈشتى. يىلماز ئۇيغۇر ئوقۇتقۇچى، ئوقۇغۇچى ۋە ئاتا-ئانىلار بىلەن پاراڭلىشىپ، ئۇيغۇرلارنىڭ دەردلىرىنى تىڭشىدى. خىتاي دۆلەتلىك ئىستاتىستىكا ئىدارىسى ئېلان قىلغان ياسىمىچىلىق كەسپىدىكى ئالدىنقى قاتاردىكى ئىقتىسادىي پائالىيەت سانلىق مەلۇماتلىرىدا كۆرسىتىلىشىچە، بۇ يىلنىڭ ئاخىرقى چارىكىدە باشلانغان ساھەدىكى تارىيىش داۋاملاشقان. دۆلەتلىك ئىستاتىستىكا ئىدارىسى ئېلان قىلغان ياسىمىچىلىق كەسپى سېتىۋېلىش باشقۇرۇش كۆرسەتكۈچى ئىككىنچى ئايدا ئالدىنقى ئايدىكىگە سېلىشتۇرغاندا 0,1 پوينت تۆۋەنلەپ، 49,1گە چۈشۈپ قالغان. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى ماۋ ئامېرىكىنىڭ خىتاي ئىشلەپچىقارغان توكلۇق ماشىنىلارنىڭ سانلىق مەلۇمات بىخەتەرلىكىگە تەھدىت ئېلىپ كېلىدىغانلىقى توغرىسىدا تەكشۈرۈش ئېلىپ بارغانلىقى توغرىسىدا بايانات ئېلان قىلىپ، ئامېرىكىنىڭ ئىقتىسادىي ۋە سودا مەسىلىلەرنى سىياسىيلاشتۇرۇشى پەقەت ئۆزىنىڭ ماشىنا سانائىتىنىڭ تەرەققىياتىغا زىيان يەتكۈزىدۇ، دېدى. ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن 2-ئاينىڭ 29-كۈنى تورغا ئۇلانغان توكلۇق ماشىنىلارنىڭ ئامېرىكا پۇقرالىرىنىڭ شەخسىي سانلىق مەلۇماتلىرىغا ئېلىپ كېلىدىغان دۆلەتتىكى يوشۇرۇن خەۋپ سەۋەبىدىن خىتايدىن ئىمپورت قىلىنغان توكلۇق ماشىنىلارنى تەكشۈرۈشكە بۇيرۇلغانلىقىنى بىلدۈرگەن ئىدى. يېقىنقى يىللاردىن بۇيان، خىتاي بىلەن پاكىستان مۇناسىۋىتى نۇرغۇن ساھەدە تەرەققىي قىلدى. لېكىن خىتايغا قەرزنى تۆلىيەلمەيدىغان پاكىستاننىڭ 2 مىليارد دوللار قەرزنى قايتۇرۇشنى بۇ يىل كېچىكتۈرگەنلىكى خەۋەر قىلىندى. پاكىستان تاراتقۇلىرى مالىيە مىنىستىرلىكىدىكى مەنبەلەرنى ئاساس قىلغان خەۋىرىدە، پاكىستاننىڭ 2 مىليارد دوللار قەرزىنىڭ مارتتا قەرەلى توشقانلىقىنى ۋە پۇل تۆلەش قىيىنچىلىقى سەۋەبىدىن بىر يىل ئۇزارتىلغانلىقىنى بىلدۈردى. ۋاقىتلىق مالىيە ۋە كىرىم مىنىستىرى شەمشاد ئاختار رويتېرس ئاگېنتلىقىغا خىتاينىڭ پاكىستانغا 2 مىليارد دوللار قەرز پۇل بەرگەنلىكىنى دەلىللىدى.